السلام علیکم مارکا، اے ہے سئیں ڈیرہ نواب ریلوے اسٹیشن، احمد پور شرقیہ۔ تے آؤ تھوڑی جئی ٻٹ سݨو۔ 12:15 وڄے نہیں ٹپدے، 12:15 وڄے ٹپدے۔ ہاں جی، خاطر۔ او میں ریاض کولوں ہݨ پتہ کروائی نہیں۔ اچھا۔ آہدے اوں 2 کلو۔ میں جول پیا پوتی دا واپسی دے آہدا، اینے اتے آوے نہیں فرید۔ جی، جی۔ کتنا مال لاسیں ہݨ توں؟ میں توں نہیں ہے نا، میں لودھراں نے سمجھیا۔ بہاولپور لائے جا سکوں میں۔ او یار، جیڑھی گݙی ملسی گھدی آساں ایݙے لے، اوکوں سئیں چھوڑ ݙیساں۔ ول اپݨے ساں پچھوں، سدھی خانپور، خانپور۔ او پکڑ تے آساں۔ اے دا پیتا ہی نہیں رہدا توں۔ کتنے وڄے گݙی آسے استاد؟ گݙی اے آہدا پئے 1:30 وڄے آسی، لیاقت توں تاں گݙی گھدی۔ 1:30 وڄے آکھے بھائی۔ کینے آکھے؟ او کیبن والے نے، او سامݨے۔ ایݙے عوام ڈھاندی کھڑی ہے اسٹیشن تے، لیاقت۔ او اے عوام ہی میں ڈھاندی رہسی۔ ول تاں گھنٹہ ݙیڈھ انتظار نہ کروں۔ بھائی، میرے کوں 1:30 وڄے آکھے لالا۔ اچھا۔ او آکھے 1:15، 1:30۔ بس۔ اے سئیں تساں ٻٹ کڑاک سݨیے، ایݙوں فقیر ہن، آپس وچ ترتیب بݨیندے ٻیٹھن بھئی کیڑھے کیڑھے گݙی تے میں ٻہساں، کیڑھی تے توں۔ ویڈیو ݙیکھݨ دا شکریہ، السلام علیکم۔